الحمدللہ، ݙوجھا سال ہے، میݙی حاضری وی ہوندی ہے، تہاݙی حاضری وی ہوندی ہے، تے آپاں سارے دا ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم عاشق رسول، فخر اہل سنت، مجاہد اہل سنت، حضرت علامہ مولانا قبلہ قاری احمد سعید صاحب سعیدی دامت برکاتہم العالیہ، جنہیں دے محبت نال میݙی حاضری تھیندی ہے تے تہاں تمام بزرگیں دی زیارت نصیب تھیندی ہے۔ نبی سوہݨے دے رہیے ہوئے کامل فرمیندن، مینہ وس پوے تاں زمیندار خوش تھیندے، دھپ نکلے تاں دکاندار خوش تھیندے۔ جݙاں مٹھے محمد تے مٹھے محمد دی آل دا ذکر ہووے، ولا ایماندار خوش تھیندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سبحان اللہ۔ الحمدللہ، ایمانداریں دا مجمع تے جیجھا جوان نعرہ ماریے، اوجھی چس نال آواز نہ ویندی۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، تہاں تاں خوش قسمت وے جیڑھے امام حسین سئیں دی محبت اچ لنگھ آیو۔ اڄ لوگ پچھدن سئیں، تہاں جو چندے کٹھے کریندو، بندے کٹھے کریندو، دیگاں پکیندو، ذکر امام حسین دیاں محفلاں کریندو، ایندے وچ ملدا کیا ہے؟ ہر کم تاں کریندے منافع دی خاطر۔ نمازاں پڑھو تے ثواب ملدے، روزے رکھو تاں ثواب ملدے، حج کرو تاں ثواب ملدے۔ اے ذکر امام حسین جو کریندو، ایندے وچ کیا ملدے؟ کامل فرمیندن، اوئے ہر نیکی کریں تاں چھڑا ثواب ملدے، اگر امام حسین نال محبت کیتو تاں مدینے والا عالی جناب۔ سبحان اللہ، سبحان سوہݨا نبی سئیں جو مل پوے سئیں، چس ہے یا کائنا؟ ملدے محبوب یا نہیں ملدا؟ سبحان اللہ، زور دی کرے تاں پڑھاں حدیث۔ سبحان اللہ۔ میرے آقا کریم فرمیندن، من احب الحسن والحسین واباہما وامہما کان معی فی درجتی یوم القیامہ۔ فرمیندے، لوگو، جیڑھا میݙے ٻچے حسن حسین نال محبت کریسے، انہاں دے ابے علی نال پیار کریسے، انہاں دی اماں فاطمۃ الزہرا نال عقیدت رکھیسے، مٹھا محمد ذمہ واری چیسے، اوں بنگلے وچ اوں عاشق کوں ٹکیسے، جیڑھے بنگلے وچ مٹھا محمد خود آ تے پلتھی مریسے۔ فرمائنے، نماز پڑھو، چھڑا جنت ملدی ہے، روزہ رکھو، چھڑا جنت ملدی ہے، حج کرو، چھڑا جنت ملدی ہے، ہر نیکی کرو، چھڑا جنت ملدی ہے۔ او حسین نال محبت کرو، جنت ہی ملدی ہے، مٹھے محمد دی سنگت ہی ملدی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ میݙے نبی سئیں دے رنگے۔